أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. روي عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعيذك بالله يا أبتاه من الضعف فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألا كأنه البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أماه فقلت وعليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جده يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء وقال وعليك السلام يا ولدي ويا صاحب حوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة إذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أماه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جده والسلام عليك يا من اختاره الله أتأذن لي أن أدخل معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب سلمان وقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة صلوات بواز قرآن كأنها رائحة أخي وابن عمي رسول الله
فقلت نام ہا ہوا صلوات کا واضح بلند آواز بلند فقلت نام ہا ہوا ما ولدیک تحت الکساء فاقبل علی نحو الکساء وقال السلام علیک یا رسول اللہ اتاذن لی ان اکون معکم تحت الکساء قال له وعلیک السلام یا اخی و یا وصی و خلیفتی و صحب لوائی قد اذنت لك فدخل علی تحت الکساء ثم اتیت نحو الکساء وقلت السلام علیک یا ابتاہ یا رسول اللہ اتاذن لی ان اکون معکم تحت الکساء قال وعلیک السلام یا بنتی و یا بذاتی قد اذنت لک فدخلت تحت الکساء فلما اکتملنا جمیعا تحت الکساء اخذ بی رسول اللہ بطرفی الکساء وأومى بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم وَيَحْزُنُنِي مَا يَحْزُنُهُمْ أَنَا حَرْبٌ لِمَنْ حَارَبَهُمْ وَسِلْمٌ لِمَنْ سَالَمَهُمْ وَعَدُوٌّ لِمَنْ عَادَاهُمْ وَمُحِبٌّ لِمَنْ أَحَبَّهُمْ إِنَّهُمْ مِنِّي وَأَنَا مِنْهُمْ فَجَعَلْ صَلَوَاتِكَ وَبَرَكَاتِكَ وَرَحْمَتَكَ وَغُفْرَانَكَ وَرِضْوَانَكَ عَلَيَّ وَعَلَيْهِمْ وَأَذْهِبْ عَنْهُمُ الرِّجْسَ وَطَهِّرْهُمْ تَطْهِيرًا فَقَالَ اللَّهُ عَزَّ وَجَلَّ يَا مَلَائِكَتِي وَيَا سُكَّانَ السَّمَاوَاتِ إِنِّي مَا خَلَقْتُ سَمَاءً مَبْنِيَّةً ولا ارضا مدحیتا ولا کمرا منیرا ولا شمسا مضیا صلوات و سلام ولا فلكا يدور ولا بحر يدري ولا فلك يسري الا في محبت هؤلاء الخمسه الذين هم تحت الكساء فقال الامين جبرائيل يا رب ومن تحت الكساء فقال عز وجل هم اهل بيت النبوه ومادن الرساله هم فاطمه وابوها وبعلها وبنوها فقال جبرائيل يا رب اتاذن لي ان احبط الى الارض لأكون معهم سادسا فقال اللہ نعم قد اذنت لك فحبط الامین جبرائیل وقال السلام علیک یا رسول اللہ العلی الاعلی یقرؤک السلام ویخصک بالتحیۃ والاکرام ویقول لک وعزتی وجلالی انی ما خلقت سماء مبنیہ ولا ارضا مدحیۃ ولا قمرا منیرا ولا شمسا مضیۃ ولا فلکا یدور ولا بحرا یجری ولا فلکا یسری الا لاجلکم ومحبتکم وقد اذن لی ان ادخل معکم فهل تاذن لی صلوات و سلام
فهل تزن يا رسول الله فقال رسول الله عليك السلام يا امين وحي الله انه نعم قد ازنت لك فداخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا ما ذكر خبرنا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم الى ان يتفرقوا فقال علي عليه السلام اعظم والله فزنا وفاز شيعتنا ورب الكعبه فقال ابي رسول الله صلى الله عليه واله يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرساله نجيا ما ذكر في ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته فقال علي عليه السلام عظم والله فزنا وصعدنا وكذلك شيعتنا فازوا وصعدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات بسم الله الرحمن الرحيم يا مدبر الأمور ويا باعث من في القبور ويا مجري البخور ويا ملين الحديد لداود عليه الصلاة والسلام يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما أحمني يا الله ربنا افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن اهله بجاه محمد وآله المعصومين يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور القائم عليه السلام يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي بحق اخيك الحسين عليه السلام يا صاحب العصر والزمان أدركني ولا تهلكني بحق أمك وجدتك فاطمة الزهراء إلهي مدرس پاک قبول فرما کافی سارے تشریف فرماؤ نماز قبول ہوندی ہے دعا منگن نال دعا قبول ہوندی ہے آمین آخر نال چلو اگلی دعا عربی چاہیے کریم اللہ حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما حاضرین دے مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما مرحومین دے درجات بلند فرما ساڑھے وارے سے حقیقی امام زمانہ سرکار دے ظہور اچ تعجیل فرما ساڑھی صورت و سیرت عمل و کردار ایسا بنا جو اسی امام زمانہ سرکار دے متھے لگ سکیے کریم اللہ آزاداری سید الشہداء دے اجر اچوں ادنا جا اجر ہے زوار بھائی رحیل نو حیاتی علا آزادار ماتمی پتر عطا فرما کریم اللہ تیری بارگاہ چنا گاراں دے ہتھ بلند دن تیری شان نہیں جو ہتھ خالی واپس آ جائیں گناہ گاراں دی دعا کو شرف قبولیت عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم بجاہ محمد و آلہ المعصومین دعا مندی قبولیت واسطے بابا دے بلند صلوات
معصوم فرمائیں دن ساری ذات درود اس واسطے زیادہ پڑھیا کیتا کرو تاکہ تواڈی خلقت چوں نجاست دور ہو جاوے پاکیزگی آ جاوے باواز بلند صلوات پڑھو ادیب رضا کریم شریف النفس سید والد میرا چاہے تھا کہ تو میں صرف سبق سناونا ہے انہاں دے کوئی دعا مل جائے معصوم فرمائیں دن اگر کوئی بندہ چاہندا ہے کہ بغیر حساب و کتاب توں جنت وچ داخل ہو جاواں تے ساری ذات تے کثرت نال صلوات پڑھے احسان کرے دیو بھی تھوڑے جہے اگاں آ جاؤ گل تو اوکھی ہے مہربانی ہو سی اگر تھوڑا جہا آ جاؤ تو بیٹھے اقتدار مجلس ہے قبلہ والے دیواری تے سارے آ جا سن ساڈا ٹائم تھوڑا جہا اوکھا ہوندا سلوات پڑھو بابا زبرا عقیدت والے عزادار تشریف فرماؤ دو چار جملے فضائل دے جنہاں دا عقیدہ میرے نال ملدا ہے ویسے قبلہ تھوڑی عزادار بھی ہے زیادہ دیر میں قبلہ نہیں بہاونا تے باقی ذاکریں پہنچنا ہے چھواں بادشاہ ارشاد فرما رہا ہے ساڈا امر ساڈی حقیقت تک پہنچنا کما حق ہو ساڈی معرفت رکھنا مشکل ہے تھوڑا جا بھلے سو میں کچھ حاضری دے رہی سا یا ان چکرے نے آئے بھی جڑے چک 69 دے تے اوارڈ گوارڈ والے ہو وہ میرے نال بولو تواڈے باقی سارے ذاکرن والے سی آپ بول سا ٹھیک نہیں ایک نعرہ سناؤ کمیل کے بل میں پتہ لگے ساڈی معرفت رکھنا مشکل ہے وقت فرمائے دن اگر کوئی کوشش کرے بھی صحیح بھی اساں 14 دی تہ تک پہنچے تو او پہنچ ہی نہیں سکدا مستصعب یعنی مشکل تر ہے توجہ ہے معصوم فرمائے نام انسان نو ماں دے شکم وچ جیڑی غذا ملدی ہے وہ خون دی غذا ہے
एक बंदा उठी खलोता उसके मौला त्वाड़ी खिलकत मेरे इमाम फरमाया उसको खामोश हो जा, हमें अपने ऊपर कयास मत करना, तुसी होर हो असी हो रहा है। तो जो है एक दलील देना इमाम हुसैन बादशाह की दुनिया ते आमद हुई तो बीबी आखिया पाक रसूल नो जिसले पैगंबर इस्लाम ने आके नवासे नु चाया कि अज तई तो मैं हुसैन नु गुसल भी नहीं दिता। पैगंबर दे चेहरे दे तैवर बदले, फरमाया तैं हुसैन नु आम बच्चा समझया है। बिस्मिल्लाह थोड़ी जी नारे की कोशिश करें दे, बाकी में देख रहे बड़ी तवज्जो नाल सुनते पयो। भाई दूसरी दलील मस्जिद नबवी हर कहीं दा दरवाजा बंद हो गया, हर हालत च मौला अली अलैहि सलाम दा दरवाजा खुला रह गया। गौर है एक बहुत बड़े ने आखिया या रसूल अल्लाह इतनी इजाजत दियो जो मैं इतना सुराख रखा बे अजान दी आवाज सुन संगा या मैं मस्जिद दी जियारत कर संगा उस सुराख च। पैगंबर फरमाया वमा यंतिकु अनिल हवा, मैं उसके हुक्म तो बगैर नहीं बोलता, ये मैं आपू तुहाडे दरवाजे बंद नहीं कराए, अल्लाह आप करवाए। और साहबी नु आके अल्लाह इतनी इजाजत भी नहीं देता भी किसी का इतना ही सुराख होवे भी वो मस्जिद आले पासे वेख सके। मैं जे थोड़ी जी अकल इंसान इस्तेमाल च करे मौला अली दे मुकाबले जेड़ा मस्जिद आले पासे दरवाजे चो सुराख नहीं रख सकता वो मौला अली दी बराबरी किवें कर सकता है। अली बादशाह फरमा रहे एक जहरम मशरक है एक इस दे पीछे मशरक है। कुरान में आखिर मशरक है यानी दो मशरक और मगरब है दो मगरब, एक मगरब दे पीछे ही मगरब है। मौला अली फरमा रहे मैं उस मशरक तो पिछली मशरक दे इमाम हाँ ते मगरब तू पिछली मगरब दे इमाम हाँ। इसमें लग रहा बहुत सोना सुन रहे हो मगर सीमा बादशाह इरशाद फरमा रहे हैं साड़ी मुआरफत त्राए किस्म दे बंदे रख सकते हैं, एक नबी मुरसिल आम नबी नहीं जेड़ा नबी भी होवे नाल रसूल भी होवे। समझ आ रही जनाब नू गुफ्तगू पसंद है। और दूसरा मला के मुकर्रर हर फरिश्ता साड़ी मुआरफत नहीं रख सकता, ओ फरिश्ता रख सकता है जेड़ा अल्लाह दे बहुत ढेर करीब होवे। और तीसरा ओ मोमिन साड़ी मुआरफत रख सकता है जैंदे दिल दा असा 14 इम्तिहान लै लिया होवे। तुहाडा जवाब वेख के हित वाकया हजरत यूनुस अलैहि सलाम अद्दमतु साकिबा उन्होंने वाकया लिखा है भी हित वजह उन्हां दी ए है किसे वजह तो टुर पाए दरिया समुंदर आले पासे अल्लाह ने फरिश्ते नु हुक्म दिता मेरा बंदा पिया जांदा है मिंबर साहब इस नु चा के मछली दे पेट च रख सो। थोड़ा जे जौक बुलंद करो इब्तदा मजलिस है जी इब्तदा होए अखीर भी हुआ रांदी है। अपना मयार बुलंद करो क्योंकि बाकी जाकर मुजाब के सुनो तू तो इंजे बैठे रहना जी बैठा है सलवा पढ़ो बाबा जी बुलंद अल्लाह दे हुक्म नाल फरिश्ते ने हजरत यूनुस अलैहि सलाम नु मछली दे पेट च रख छोड़या। दौर आ गया तुहाडे ते मेरे छोड़ दीती गल चौथे इमाम पाक दा अब्दुल्ला बिन हजरत उमर इस आखिया मौला ए दसो हजरत यूनुस दा जुर्म केड़ा हा। बे नबी दा जुर्म तो होंदा कोई नहीं साडे अकीदे दे मुताबिक
نبی جرم نہیں کریں دے. میرے امام فرمایا اس نے میرے دادے دی ولایت اس تھوڑا جیا توقف کیتا. ہاں سمجھ آ رہی جناب؟ انکار نہیں, انکار تو کریا تو صف نبوت چ خارج ہو جاویا. اس سوچیا میرے اللہ جے علی مولا دا اقرار کرا رہے ہیں وہ ہے کون؟ اس جرم دی سزا اللہ نے حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ چ رکھیا. اس کے مولا میں مطمئن نہیں ہاں, یہ تا نبی دا انکار بنتا ہے, میں نہیں مندا. توجہ ہے میرے والے پاسے. میرے امام فرمایا میں تیرے کولوں آپ منوائنا. وہ ہے مدینہ. امام فرمایا اکھاں بند کر. اس اکھاں بند کیتیاں. وقت امام فرمایا اکھاں کھول. اس کھولیاں تو ہن مدینہ نہ آئے, اس سے سمندر دا کنارا آئے. نارے لی ڈیوٹی کسی ہیک دے ذمہ چلا ہو تو کہ تسی شربان دے رہا دے ہو. تو میں آج بلند کر کے نعرہ ہے لگی. میرے امام نے بلند آواز نال فرمایا یا ہوت یونس, اے یونس نبی والی مچھلی تینو حق دا امام سنیں دا ہے. مچھلی سر جا کے قریب آئی. عبداللہ پہلے مولا دے نال کھلوتا ہے, ہن تھوڑا جا پیچھا ہٹیا ہے. جو مچھلی آتی ہے بندہ نگلن دے کہ نہیں میں نے نہ نگل ہے. میرے امام فرمایا ڈر نہیں, میرے نال ہے تینو کچھ نہیں ہوندا. امام فرمایا مچھلی نو تیرے کول ایک گل پوچھنا, کافی عرصہ پہلے تیرے پیٹ وچ اللہ دا ایک نبی آیا ہے, اس دا جرم کیڑا ہے؟ توجہ ہے. مچھلی اپنی زبان وچ بلند آواز نال بولی, اس اگیا مولا تسی جان دے تا ہو لیکن میرے کول پوچھنا شروع کیتا ہے نے تو میں دسے نہیں ہاں. اون دا جرم اے ہے کہ اس تیرے دادے دی ولایت واسطے تھوڑا جیا توقف ٹھہراؤ کیتا ہے. امام سجاد علیہ السلام فرمایا وقت کے ہویا, ان جملہ سن سو. ویسے تھوڑا سنن تو میں اپ سن دے انجو یا میرے بارے انجے بیٹھے ہو؟ میرے چاکر ہی نہیں پہ بولے نے جڑی میں گل کر بیٹھا. مچھلی آدھی تیری امامت دی قسم ہے, اس وقت تک میں حضرت یونس علیہ السلام نو اپنے پیٹ چ باہر نہیں کڈیا جتنے تک میرے پیٹ چ تیرے دادے دی ولایت دا اقرار نہیں سو کر لیا. ایک جملہ اور سنا چاہ, چونکہ کچھ پڑھنا دی انتظار ہے ورنہ میں تو کبلا ہوں تے منبر دے چھوڑے ہوئے. جی اچھا ساری ملا ٹھیک ہے. عام فرشتہ نہیں ملک مقرب رکھ سکتا ہے, انہیں حدیث کے ساتھ سنی نے. مگر ایک ہی ہو جی اب موقع آیا ہے معیار سماعت بلند کریا ہے کہ استاد الملائکہ ہے حضرت جبرائیل علیہ السلام انہاں نو پہچان نہیں سکیا. جہرے چادر دے تلے پانچ تن پاک کٹھے ہوئے تو جبریل اکھدا ہے مالک یہ چادر دے تلے کون کون ہستی ہے؟ بسم اللہ کرم آواز قدرت آئی جبرائیل, اور کوئی فرشتہ ہوئے آ تو ہور گلا, تو تا روزانہ انہاں دے دروازے تے جانا ہے پیغام لے کے حسنین دے جھولے جھولینا ہے زہرات درود و سلام پڑھنا ہے. حد مک گئی انہاں دے نوکر سلیمان اور کنیز فضا تے سلام بھیجینا ہے. تو اے گل پوچھدا پیا ہے بھئی چادر دے تلے کون کون ہے؟ جبریل آکھدا تیری عزت و جلالت دی قسم ہے جہنے پائنتن پاک علیحدہ علیحدہ ہوندے ہن میں پہچان گھنتا ہم اے محمد ہے اے علی ہے. آج چادر دے تلے پائنتن پاک اس انداز نال کٹھے ہوئے تے انہاں دا نور رلے آئے میری اکھاں کھیرا ہو گئیں, میں پہچان ہی نہیں سکیا جو چادر دے تلے کون کون ہے. بی بی فضا روایت کریں دی ہے
بیبی آدھی مر جاں ہاں اے منظر میں نہ دیکھا ہاں بہت بڑا مسائل خان میرے باپ تشریف فرمائے صرف حاضری بیبی آدھی ساری زندگی میں نے دکھ نہیں بھولیا جدو یارہ محرم نو ٹبے دی گیڑ نال آلیہ سین زینب بار بار سر بلند کر کے مقتل والے پاسے دے دی آئی میں ہاتھ بدے میں آخیا دھی علی دی اے بار بار مقتل والے پاسے کیا دے دی ہیں بی بی علی اما فضا یزیدی اپنے ملعونا نو دفن کریں دے بین میں بار بار ویکھ رہی ہاں دیکھا نسبت رسول دا حیا کر کے کوئی میرے بھرا نو دفن کریں دا یا کوئی نہ بسم اللہ کراں دو جملے اسا شیعہ نو مقتل وچ دو بیبیاں دے نہیں بھلنے بیبیاں دے سارے شیعہ آؤ میں بھرا دی لاش پہ گورو کفن تتی ریت چھوڑی بہنی ہاں نالے میں راج کے بھرا نو رو نہیں سکی میں زینب دی حسرت نے میرے بھرا نو رج کے روایا بسم اللہ کراں اور دوسرا جملہ چار سالاں دی دھی مظلوم دی دا جینے کافلہ ٹر گیا ہے ممبر دی قسمیں سین سکینہ بابے دی لاش تے بیٹھی رہی ہے تے وین کر کے آدھی بابا آپ گواہ رہے بھیڑی چھوڑ کے چلیے گئی نہیں دھی تیری لاش تے بیٹھی بسم اللہ کراں بڑا اوکھا سفر ایک جملہ عقیدت دا جی میں تسیں سن دے ہو بنا کربلا تو کوفہ کوفہ تو شام تک نو کے نیزہ تے امام حسین بادشاہ دیاں دوویں اکھیں کھلیاں گئیاں ایک آنکھ شبیہ پیغمبر اہل اکبر دے چہرے تے رہیے دوسری آنکھ بی بی زینب دے سر تے رہیے بسم اللہ کراں آگے اوکھا بازار باب استاد گھنٹے والا دروازہ میں معافی منگسا این دروازے دا نام پہلے ہو رہا ہے ترائے گھنٹے دھی علی دی اس دروازے تے کھڑی رہیے اس دا نام ہی تبدیل ہو گیا باب استاد بہو اوکھیاں ٹریاں نہیں بازار زاکری واسطے میں کدی بھی مشکل اور عقیدت دے خلاف نہیں پڑیا پھلاں دی بارش ہوئی مگر ایڈے وزنی پھل ہان کہیں بی بی دا سر زخمی ہویا ہے کہیں بی بی دی کانڈ زخمی ہوئی ہے ایک زخمی پھل بی بی رباب دے بازو تیرا لگا ہے تے بی بی بازار دے وچ دیوار دی ٹیک ونج لئی ہے آلی حسین ڈٹھا ہے ہاتھ بن گیا دی شام دیاں وسطیاں اینو نہ مارو اگے اصغر دی موت اس نو کھا گئی ہے بسم اللہ کراں تھوڑی جی طبیعت ملا قبلہ والے نو منبر دیواں دوسرا جملہ بھرے بازار امام سجاد ڈٹھا ہے تے جناب اکبر دی ماں حضرت لیلہ روندی آندی ہے میرا امام فرمایا دوستا اگے ہی بڑے آئیں اے بازار وچ رونا کیوں شروع کیتا نے آواز دا سجاد آخر میں ماں ہاں او ویکھنا میرے پتر دی سانگ دے نال میرے بچڑے دا قاتل ہسدا کھڑا ہے بسم اللہ کراں چھوڑ دیتا ہے مضمون آ گئیاں دھیاں تے نوہاں علی دیاں دربار وچ ممبر گواہ ہے ستارہ پوڑیاں زمین تو اچا تخت ای کمینے یزید دا ترائے کام کریں دا بیٹھا ہے معافی منگسان کہنے حرامی شراب پیندا ہے کہنے شطرنج کھیڈدا ہے کہنے مسخرے مذاق کریں دے میں کیویں پڑھا سات یا نو گھنٹے گزر گئے علی دیاں شریف دھیاں تے نوواں بیٹھیاں نہیں دربار وچ کھڑیاں رہیاں یا تسی شرما کے روندے بیٹھے ہو شرما کے رونا آزادار دی شان نہیں ہے ضرور کر چھوڑیں امام صادق ہائے کر کے روندے ہاں جہنے سات یا نو گھنٹے گزر گئے سفیر روم یہ حکر مار کے اندر شرابی تا
ਤੈ ਸਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਹੋਰ ਮਕਸਦ ਵਾਸਤੇ ਆ, ਅਸਾਂ ਦਰਬਾਰ ਚ ਹੋਰ ਮਕਸਦ ਵੇਖ ਰਹੇ ਹਾਂ। ਸਤਵਾਂ ਜਾਂ ਨਾਵਾਂ ਘੰਟਾ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਦੇਖ ਰਿਹਾ ਇਹ ਕੈਦੀ ਤਾਂ ਥੱਕ ਗਏ। ਇੱਕ ਕਮੀਨਾ ਦਾ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗਾ? ਆਦਾ ਉਹ ਦੇਖ, ਇੱਕ ਵੱਡਾ ਕੈਦੀ ਹੈ, ਇੱਕ ਨਾਲ ਛੋਟਾ ਕੈਦੀ ਹੈ, ਫਿੱਕੇ ਰੱਸੀ ਚ ਕੈਦ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੀ ਛੋਟੀ ਜਿਹੀ ਬੱਚੀ ਖੜੀ ਹੈ ਨਾ, ਮੈਂ ਦੇਖ ਰਿਹਾ ਸਤਵਾਂ ਜਾਂ ਨਾਵਾਂ ਘੰਟਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਹੈ। ਪਹਿਲੇ ਕਦਮ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਦੀ ਹੈ, ਪਹਿਲੇ ਚੇਦੀ ਹੈ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਸਜਾਦ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਹਾਂ। ਅਲਾਜ਼ਮਤੁਲਿਲਾ ਛੋੜਾ ਮਿੰਬਰ, ਫਕਤ ਦੋ ਜੁਮਲੇ ਹੋਰ। ਇਸ ਦਿੱਠਾ ਹੈ ਦਰਬਾਰ ਦਾ ਰੰਗ ਬਦਲਦਾ ਪਿਆ, ਅਜੇ ਜਲਦੀ ਕਰੋ, ਮਿਸਲ ਮੇਰੇ ਪੇਸ਼ ਕਰੋ। ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਨੇ ਮਿਸਲ ਕਮੀਨੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖੀ, ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਮੈਂ ਸਾਹਿਬ ਸੁਣਦੇ ਹੋ। ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਕਿਆ ਪੜਾ। ਇਹ ਆਦਾ ਹੈ ਇੱਕ ਇੱਕ ਵਾਰੀ ਨਾ ਹੁਸੈਨ ਦਾ ਤੇ ਕਈ ਕਈ ਵਾਰੀ ਨਾ ਹਾ ਉਜੜੀ ਹੋਈ ਭੈਣ ਦਾ। ਇਹ ਕਮੀਨਾ ਪੜ ਕੇ ਆਦਾ ਉਮਰ, ਇਹ ਬੀਬੀ ਮਰ ਗਈ ਹੈ ਜੇ ਕੋ ਫਿਰਾ ਦੇ ਨਾਲ ਇਤਨਾ ਪਿਆਰ ਹੈ। ਇਹ ਆਦਾ ਨਹੀਂ, ਆਦਾ ਮਦੀਨੇ ਚਲੀ ਗਈ। ਉਹ ਆਦਾ ਨਹੀਂ, ਕਰਬਲਾ ਰਹਿ ਗਈ। ਕਮੀਨਾ ਆਦਾ ਨਹੀਂ, ਇਹ ਹਰਾਮੀ ਆਦਾ ਵਤ ਕਿੱਥਾਂ ਹੈ? ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਆਦਾ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ, ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਸਾ। ਇਹ ਕਮੀਨਾ ਆਦਾ ਮੈਂ ਕੋ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੀ। ਹਰਾਮੀ ਆਦਾ ਉਹ ਜਿਹੜੀ ਜ਼ਾਇਫਾ ਖਲੀ ਹੈ ਨਾ, ਉਸਦੀ ਕੰਡ ਦਾ ਪਰਦਾ ਬੜਾ ਕੇ ਪਿੱਛੇ ਖੜੀ ਹੈ ਅਲੀ ਦੀਦੀ। ਸਾਰੇ ਸਖਤੀ ਵਾਲੇ ਜੁਮਲੇ ਛੋੜ ਦਿੱਤੇ। ਕਮੀਨਾ ਆਦਾ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਪਰਦੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਇੱਕ ਹਰਾਮੀ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਇਸ ਤਾਜ਼ੀਆਨਾ ਲੈ ਕੇ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਦੇ ਨੇੜੇ ਆਇਆ। ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਿਹੜੇ ਲੋਹੇ ਦਾ ਤਾਜ਼ੀਆਨਾ ਹਰਾਮੀ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਕੋ ਮਾਰਿਆ ਨਾ ਤੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਿਆ ਖੂਨ। ਧੀ ਅਲੀ ਦੀ ਆਦੀ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਅੱਗੋਂ ਹੱਜ ਵਨ ਬੀਬੀ ਆਦੀ ਧੀ ਅਲੀ ਦੀ ਸਲੀਮ ਦੀ ਮਾਂ ਹੈ। ਤਾਂ ਵਾਦਾ ਨੀ ਅੱਗੋਂ ਹੱਟ ਜਾ, ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੇ ਨਾਨੇ ਕੋਲ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਅੱਜ ਦੇ ਢੀ ਵਾਸਤੇ ਲਈ ਆ। ਬੀਬੀ ਆਦੀ ਮਾਰੋ ਐਸਾ ਪਰ ਤੇਰਾ ਪਰਦਾ ਨਾ ਛੁੜੇ ਸਾਂ। ਬੀਬੀ ਆਦੀ ਅੰਮਾ ਅਗਰ ਦਰਬਾਰ ਚ ਤੇਰੇ ਨਾਲ ਕਈ ਬਣ ਗਏ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦਫ਼ਨ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸਾਂ? ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ। ਬੀਬੀ ਆਦੀ ਧੀ ਅਲੀ ਦੀ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ ਤਾਂ ਮੈਂ ਦਰਬਾਰ ਚ ਫਰਦੀ ਆ। ਬਸ ਇੱਕੋ ਜੁਮਲਾ ਕਿਬਲਾ ਮੋਹਤਰਮ ਨੂੰ ਮਿੰਬਰ ਦੇਵਾਂ। ਬੀਬੀ ਆਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ, ਉੱਚਾ ਰੁਨੀ ਹੈ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ, ਜਿਵੇਂ ਕੁਰਸੀ ਤੇ ਫੌਜੀ ਬੈਠੇ ਆਣ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦਿਓ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਬਹਾਣ ਵਾਲੇ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕੋਈ ਹਬਸ਼ੀ ਹੈ? 4000 ਹਬਸ਼ੀ ਤਲਵਾਰਾਂ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਉੱਠਿਆ ਹੈ। ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਕੌਣ ਹੈ ਸ਼ਰਾਬੀ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਸਾਨੂੰ ਬੁਲਾਵਣ ਵਾਲੀ? ਬੀਬੀਆਂ ਦੀ ਪਹਿਲੇ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ, ਕਿੱਥੋਂ ਦੇ ਰਾਣਾ ਲਿਓ? ਆਦਿਨ ਜ਼ੰਜਾਬਾਰ ਆਪਾਂ ਇਸ ਤੇ ਜ਼ੰਜਾਬਾਰ ਇੱਕੋ ਨਾ ਹੈ। ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਤੁਹਾਡੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਨਾ ਕੇ ਆਦਿਨ ਅਸ਼ਕਬੂਸ ਬੀਬੀਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਜਾਂ ਮਰ ਗਿਆ ਹੈ? ਆਦਿਨ ਪੁਰਾਣੀ ਗੱਲ ਯਾਦ ਦਿਵਾਈ ਹੈ, ਬੜੀ ਮੁੱਦਤ ਹੋਈ ਹੈ ਸਾਡਾ ਬਾਦਸ਼ਾਹ ਮਰ ਗਿਆ ਹੈ। ਬੀਬੀਆਂ ਦੀ ਵੱਧ ਕੇ ਹੋਇਆ ਹਬਸ਼ੀਆਦਨ ਇੱਕ ਧਿਆਸ, 4 ਦਿਹਾੜੇ ਹਕੂਮਤ ਕੀ ਦਿਆਸ, ਮਰਦਾਂ ਦੀ ਕੌਂਸਲ ਬਣਾ ਕੇ ਇੰਤਜ਼ਾਮੇ ਹਕੂਮਤ ਉਹਨਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਕੇ ਹੁਣ ਹਬਸ਼ੀ ਚੁੱਪ ਹੋਏ। ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਦੀਏ ਆਪ ਕਿਨ ਗਏ ਹਬਸ਼ੀ ਰੋ ਕੇ ਆਦਨ ਕੇ ਮਦੀਨੇ ਦੇ ਲਜਪਾਲ ਸਈਆ ਦੇ ਉਹਨਾਂ ਦੀ ਨੌਕਰਾਣੀ ਵੱਲ ਬੜੀਏ ਚੱਕੀਆਂ ਚਲੈਂਦੀ ਏ ਝੂਲੇ ਝੁਲੈਂਦੀ ਏ ਬਰਤਨ ਧੋਂਦੀ ਏ ਏਡੇ ਲਜਪਾਲ ਨੌਕਰਾਣੀ ਨਹੀਂ ਮਾਂ ਸੜੇਂਦੇ। ਬੀਬੀਆਂ ਦੀ ਅਗਰ ਉਹ ਮੈਂ ਬੋਨਾ ਤੁਹਾਨੂੰ ਇਸੇ ਦਰਬਾਰ ਚ ਮਿਲ ਜਾਵੇ ਪਹਿਚਾਣ ਗਈ ਸੋਜਣਾ ਦੀ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਆਲੇ ਇਹਨੇ ਕਹਿਣ ਨਾ ਹੋਵੇ ਆ ਤੈਨੂੰ ਇਸੇ ਗੱਲ ਦੀ ਸਲਾਹ ਦੇਵੀ ਆ ਕੁਦਾ
ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ। ਇੱਕ ਬੁੱਢਾ ਹਬਸ਼ੀ ਤਲਵਾਰ ਲੈ ਕੇ ਅੱਗਾ ਵਧਿਆ ਹੈ, ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਾ, ਜੇ ਤੂੰ ਸਾਡੀ ਮਲਕਾ ਹੈ ਤਾਂ ਸਰ ਝੁਕਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਤਲ ਕਰੇ ਨਾ। ਬੀਬੀਆ ਦੀ ਮੇਰਾ ਜੁਰਮ ਕਿਹੜਾ ਹੈ? ਹਬਸ਼ੀਆ ਦੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸੈਦਾਂ ਦੀ ਨੌਕਰੀ ਨਾ ਛੋੜੀ ਹੋਇਆ, ਅੱਜ ਸ਼ਰਾਬੀ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਨਾ ਆਈ ਹੋਇਆ। ਰੋ ਕੇ ਬੀਬੀਆ ਦੀ ਅੱਖਾਂ ਜਿਗੀਆਂ ਕਰ, ਮੇਰੀ ਕੰਡ ਪਿੱਛੇ ਜ਼ੈਨਬ ਆਈ ਖੜੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਆਖਰੀ ਜੁਮਲਾ, ਅਚਾਨਕ ਕਮੀਨਾ ਦੇ ਧੀ ਅਲੀ ਦੀ, ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਵੱਡਾ ਦੁੱਖ ਕਿੱਥੇ ਆਇਆ? ਕਿਵੇਂ ਸੁਣ ਸੇ ਕਰਬਲਾ ਫਿਰਾ ਮਾਰੇ ਸੋ, ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਡਿੱਠੀ ਸੋ, ਕੂਫਾ ਦਾ ਦਰਬਾਰ, ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰ, ਹੁਣ ਕਮੀਨੇ ਦਾ ਦਰਬਾਰ ਹੈ। ਮਗਰ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਕਮੀਨਾ ਅਗਰ ਪੁੱਛਣਾ ਕੀ ਦਈਦਾ, ਸਾਰਿਆਂ ਤੂੰ ਵੱਡਾ ਦੁੱਖ ਸੁਣ, ਆ ਮੌਤ ਵੈਦੀ you